اوف۔ اڑے جلدی کنے بھائی، جلدی کنے، منا پھانسی بدے۔ منی کرا ٹیم نیست، ٹیم نیست۔ تو ہمیں کارا جلدی کن، جلدی کن، ہمیں کارا۔ اینی بارے کدی منا پھانسی دیاں، ما کدی مراں۔ سجے کار پش کپتگاں۔ اوف۔ چی مسئلہ ہیں، چی بیگے، من سمجھگا نہیں۔ تو نہ سمجھگا ہے؟ بیا، بیا، ما ترا سمجھائے نا برے۔ ہاں؟ آؤ، بیا، بیا۔ وڈیرا، او وڈیرا صاحب، وڈیرا صاحب، منی گوما باز ظلم بیتا۔ چی ما بیتا؟ برباد بیتا وڈیرا۔ چی بیتا منی بچہ، چی بیتا؟ تو چیا برباد بیتے؟ تو بابا جست مکا کہ چی بیتا، ہمیں بگوش تئی گوما چی بیتا۔ او، منا انصاف لوٹی وڈیرا۔ ترا انصاف ملی منی چو، ترا انصاف ملی۔ پیسرا اے بگو تو کئے؟ ما دزیاں وڈیرا۔ او، ما انچیں دزیاں۔ ما شپا رواں مردمانی لوگا دور کناں۔ ما وتی چکانی لاپے واسطہ۔ ما یک بشیر نامیں مردمے ہستیں۔ ما شتاں آئی چھت سرا دور کو۔ آئی چھت انچو کمزور، تو منا بچار، منا بچار، ما قطبہ لٹان ویراں۔ ما انچو دور کو، ما ژیپگا جالا کپتگ و آئی چھتے گوما۔ اگاں منی پاد بپرشتیں وڈیرا، اگاں منی دست بپرشتیں، آیا تو سوچ، اگاں من بمرتیں نا، گڑا منی کسالی کسالی چکا این گوما چی بیتگا؟ منی تئی کرا اتکگا۔ ناجائزیں۔ او۔ ایشی انصاف be. Be be. ترا انصاف ملی اور ضرور ملی۔ چمیشکا ما اتکگا۔ بچا مسٹر دز۔ او۔ ہما کئے بیتا ہمشی لوگ سرا تو جمپ جتا؟ بشیر، بشیر لوگ بیتا۔ بشیر لوگ بیتا۔ او۔ بچا، برو وقاص نے سفیان توار کا بیار۔ ترا انصاف ملی، من انصاف کنا۔ منا انصاف لوٹی۔ منی بادشاہت توکا، منی علاقہ توکا، منی ہمینچو مردم منی علاقہ توکا کاینتی، آئین گنا من انصاف کنا۔ تو ہچ فکر مکا، تئی گنا انصاف بی۔ ہاں۔ جی واجہ، چے حکم ہے؟ بچا، یک خبرے ما شمارا گوشگیاں۔ اے استے یک دزے۔ چی؟ دز، مسٹر دز۔ وتی چکانی روزی کمائنی، وتی چکانی واسطہ چنڈے نان تلاشا شپا در کے مردمانی لوگا دزی کن۔ پدا چیزا باک چکانی واسطہ چیزے نہ چیزے گری۔ اے روزی۔ جی واجہ۔ دزے زانا چے بیت؟ دز، تو انچو گوشگا۔ جی واجہ۔ برو اے بشیر، بشیر نا؟ او بشیر۔ برو اے بشیر ءَ گرے بیارے۔ بشیر لوگا شی جمپ جتا، اے چت باز کمزور بیتا، پرشتا۔ توار کنے بشیرا۔ جی واجہ، رو گئے۔ نہیں گونا انصاف بی بیٹا۔ وڈیرا، بلکن کا کہتے تی دل رام رو۔ بلے منا انصاف بدے۔ بالکل۔ وعلیکم السلام۔ جی واجہ، منا لوٹائینتا؟ ہاو۔ من ترا لوٹائینتا۔ پہ خیری؟ اے مردا زانے؟ اے واجہ یک دزے۔ دزے؟ ہاو، دزے۔ لاتی درزی بی، لاتی موچی بی، لاتی ڈرائیور بی۔ انچو دزے، بلے محنت کن، وتی چکانی لاپا کمائینی۔ تئی لوگ سرا دوشی ایشیا جمپ کتا، دور کتا، ٹپ جاتا۔ تئی لوگ چت انچو کمزور بیتا کہ چت پرشتا و اے کپتا جالا۔ ایشی ٹانگے بو پرشتیں، ایشی دستے بو پرشتیں، اگاں اے بمرتیں، ایشی ذمہ دار کئے بیتگا منا بگو؟ ایشی چک کئے سنبھالتگا تاں؟ ایشی انصاف ملگ لوٹی۔ تئی لوگ چت پرچے چو کمزوریں، لہذا ترا پھانسی ءِ سزا ملی۔ بلے منا چیا پھانسی ملی؟ ترا اے واسطہ پھانسی ملی کہ اے کودکیں دز اودا چہ کپ، وہدے کپگا چہ رند شے ٹانگ بو پرشتی، شے دست بو پرشتی، اے بمرتیں، شے ذمہ دار کئے بیتگا؟ ایشی ذمہ دار توئے، چیا کہ تو اے چت کمزوری نے بنائیتا۔ اگر تو مضبوطیں چتے بہ بنائیتے، گڑا اے نہ کپتگا، شی وتی دزی تو کامیاب بیتگا۔ ہمے واسطہ ترا پھانسی بی۔ ترا ما گوشتا من چو منی چت سرا بیا جمپ بجن، ما آر سی سی کتا۔ تو رو ایشانی چت سر کمزورے نا۔ وقاص، سفیان، بیا برش یا پھانسی بدے۔ بلے واجہ، منی پھانسی دگہ بدلا تو من ٹھیکیدارا پھانسی بدے، چو ہمائی چھت بنائینتا، منا چیا پھانسی دگہ؟ تو راست گوشے۔ شی تو کا واقعی تئی ہچ قصور نہیں۔ قصور ہما ٹھیکیدار ہے کہ۔ مسٹر دز، تئی واسطہ من انصاف کشاں۔ انصاف ترا ملی اور ضرور ملی۔ کئے بیتا ہمے ٹھیکیدار؟ تو ریاض نہیں؟ ریاض ٹھیکیدار۔ ہما ریاض ٹھیکیدار ہمے چھت بنائینتا۔ وکاس، سفیان، بروئے ریاض ٹھیکیدار ءَ بگرے بیارے۔ جلدی بروئے بیائے۔ ترا انصاف ملی۔ وڈیرا، ہر کسا توار کنے بکن، بلے منا انصاف لوٹی۔ ترا انصاف ملی مسٹر دز، ترا انصاف ضرور ملی۔ جی واجہ، تو منا لوٹتا؟ ٹھیکیدار ریاض توے؟ او واجہ، منو ریاض ٹھیکیدار۔ چیا زانا بلڈنگ بنائینگی؟ تاج محل بھی ما بنائینتا، حبیب بینک بھی ما بنائینتا۔ چیا زانا بگوش؟ بازیں بلڈنگ ءَ کار کنگی۔ تو من اے بگو، اے واجہ لوگ تو بستا؟ او واجہ، شی لوگ بھی من بنائینتا۔ واجہ، قبول کو۔ منی لوگ بھی ہمشیا بنائینتا۔ شر گو تو۔ تئی قصور نئے۔ بچا، ترا انصاف من گوشاں ملی، ضرور ملی۔ چاہے منسٹر بہ بی، چاہے وزیر بہ بی، چاہے دزی بہ بی، انسان انسان ہے، آئیے حق آئیے ملگ لوٹی۔ بچا واجہ، تو ایشی لوگ بنائینتا؟ تو ایشی لوگ چھت بھی تو بنائینتا؟ ایشی چھت تو انچو کمزور بنائینتا۔ اے کودک، اے یک معصومیں دزے۔ ایشیا، ایشی لوگ ءِ سرا دور کتا، جمپ جتا۔ ایشی چھت ہما ٹیما پروشتا اور اے جالا کپتا۔ بگوش، اگر کپگا چی رند ایشی ٹانگے بپروشتے، ایشی دستے بپروشتے، اگر ایشی سرا بلگتے بمرتے، ایشی چے بیتگا، ایشی چکانی چے بیتگا، ایشی انصاف کئے کن؟ ایشی سزا ترا ملگ لوٹی۔ اور ایشی سزا ایشی کہ ترا پھانسی ملی۔ بلے وڈیرا، منا چی پھانسی دے؟ بے بچکاں، شے برے پھانسی بدے۔ بلے واجہ، منا چی پھانسی دے؟ ایشی لوگے کشا شہاب لوگے، آ کپودرے سک شوق ایر کن۔ او کسانی منا بھی کپودرے سک شوق بوتا۔ آئی ءَ کہ کپودر بال داتگاں، ما کوئی کپودر چاران کتگاں، بارے سیمنٹ مان کتا نہ کتا، انچو آکے گما مان تشی پرش بنائینتا۔ واجہ، پھانسی دیگی شہابا بدے، منی وا قصور نہیں۔ واجہ، ما ہچ نہ زاناں، منا انصاف لوٹی۔ ترا انصاف ملی مسٹر دز، ترا فکر کنگے، ٹینشن زیرگے ہچ ضرورت نہیں۔ تو تئی مطلب ایں کہ آ لوگ ءِ کشا شہاب ءِ لوگ بیتا، شہاب کپودری ہے۔ ہمائی وجہ چہ تو ڈسٹرب بیتگے، تو چت شر نہ بنائیتا۔ درو ہمائی غلطیاں، ہمائی قصوراں۔ اے ہبر ویا، گڑا ایشی مطلب ایں قصوروار شہاب ایں۔ شہاب ءَ توار کن۔ بالکل توار کنی، ترا انصاف ما ضرور دلائنا۔ سفیان، وکاس، برو اے شہاب کپودری ءَ گرے بیارے۔ بیارے تی جلدی۔ ترا انصاف ملی۔ شہاب کپودری بزاں قصوروارے ہم۔ ملی کہ ترا انصاف ملی۔ من دیاں ترا انصاف۔ جی واجہ۔ توے شہاب کپودری؟ جی او، منا شہاب کپودری۔ منی کرا واجہ باز کپودر بے حسابی، کابلی بگو، پشاوری بگو، ہر نسل قسم کپودر است منی کرا واجہ۔ اے کپودرا چہ من کئی شرط کٹتا۔ سورے گڑیال، چین، مندری، کئی شرط ما کٹتا شیا چے، کپودر ایرو برکتا چے۔ منا سک شوقی واجہ، سک شوقی۔ او۔ تو اے کپودر ترا کجا با رسینی، ترا اندازہ یا؟ انا واجہ۔ بچار تئی کپودرا چے کتا؟ چے کتا منا؟ تئی ہمے کپودر شوق وجہ چے ای واجہ مستری آ۔ او۔ اشی لوگے چت صحیح نہ بنائیتا۔ اچھا۔ کمزور بیتا۔ چیا کہ آ روچی تی کپودر بازی بیتا اور تو کرکر کنگا بیتگے۔ او۔ اشیا بغیر سیمنٹ خالی ریک جتا، اشی چت بناتا اشی لوگے۔ آئی چے چے بیتا؟ اشی چت بیت کمزور۔ اور اے واجہ، اے معصومیں دزے۔ اشی کارے لوگ چتانی سرا جمپ جنگ۔ وہدے اشیا اشی چت سرا جمپ جتا، اشی چت پرشتا۔ اور اے جالا کپتا۔ مرچی اشی پاد بپرشتے، اشی دست بپرشتے۔ اے بمرتیں، اشی ذمہ دار کئے بیتگا؟ اشی صاف صاف ظاہر کئے کہ ذمہ دار توے۔ لہذا ترا ای جرم خلاف آ ترا پھانسی بی۔ برا ایشیا پھانسی بدے۔ برتی۔ او واجہ جلدی کن، منا پھانسی بہ دے، شتکا باز پائدہ۔ منا پھانسی دے، ما ڈائریکٹ جنت ءَ رواں۔ اودا وشے وشے میوہ ءَ، حور پری استے، بیرنگے نہر، شیرے نہر، انار، سروپ، کیلا، کئی پائدہ استے اودا۔ صبر، صبر۔ یک پھانسی انچو فائدہ؟ جنت، حور، شہدے نہر، شیرے نہر، فروٹ، انگور، انار، حور، حور۔ منا برے پھانسی بدے۔ پیسرا منا دے، رندا آئیا۔ برے نو۔ ہمشیں قصہ۔ ہاں، عجیبیں قصہ۔ بچا، منا انگا انصاف نہ رس۔